السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سارے یوٹیوب چینل جگہ تے منڈا، جنہیں جنہیں چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں، مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ سنگت، فائنلی، فائنلی ٹائم is over. انتظار کی گھڑیاں ختم۔ اور انہاں واسطے حال انتظار بنا کے نا ساجد نوں فون کرنا۔ ختم ہو گیا۔ بس ٹھیک ہے، میں وی پورا پلان بݨا کے نا تے انہاں نال ڳالھ بات کرنا، میں حساب نال پھر جو وی۔ اچھا جی، ویندے پئے ہیں اپݨے منزل مقصود دی طرف، ٹھیک ہے، اپݨا کم کرݨ۔ اور اڄ او کم انشاءاللہ میری جو وی ڳالھ بات ہوئی، میں تہانوں شے گھن کے آسوں، کیونکہ ساری ڈیل وغیرہ تھی چکی ہے۔ اڄ بقایا پیمنٹ کرݨی ہے تے اپݨی شے گھن آوݨی ہے۔ میں آں، زیبی ہے، عادل ہے، مرشد اڳوں ٻیٹھا آندے، وݙے بندے کوں صحیح تے لینے، اڳوں فرنٹ تے بھی لینے۔ تے پہنچدے ہیں بھئی، فی الحال اوکھے ودے ہیں۔ چھینہ صاحب تاں پتہ جس ٹائم ٻہہ ونڄ سارے نال، ولا اساں کتنا سوکھے پیسے نے ݙیکھو، ہک لت پتہ چا کے ہونا پئے ڳئے۔ اساں باقی صحیح۔ انشاءاللہ پہنچ کے ملدے ہیں، صورتحال وی شیئر کرنے تہاݙے نال۔ اس ٹائم اساں آلٹو دے وچ ودے ہیں۔ سنگت، اس توں بعد ہیں اساں تھانہ سول لائن مزنگ، مزنگ ہے نا مرشد؟ جی۔ مزنگ چنگی، اتھاں اساں فیصل بھائی کوں چاوݨا ہئی، انہاں کوں چایا، ولا اساں رستے چ آندے پئے سن، تاں اتھاں ہک احتجاج ہے پیا، اتھاں انہاں دا کوئی دوست ہے پیا، ایس ایچ او ہے میرے خیال دے وچ، او سامݨے ڈالا کھڑے پولیس والا، اے زوم کر کے ݙکھاواں، او انہاں کوں ملݨ ڳئے ودن، او آ ونڄن، وت نکلدے ہیں۔ یار سارے پچھوں ٻیٹھے ہن، ساݙے وچوں حالے توݨی ناشتہ کہیں وی کونی کیتا۔ مرشد تیں کیتے؟ الحمدللہ۔ اساں کونی کیتا حال توݨی۔ بھکھ ہن برا حال ہے پیا، لیکن ہݨ کم شم کر کے اپݨا۔ تو کونی پتہ ݙیسے بندہ اٹھݨے ٹائم ہونا۔ ولا کھانا شانا کھاندے۔ تیکوں میں وائس کیتی نہیں، میں کہ اساں آندے پئے ہوں، توں پراں لڳے ویسوں کھانا کھا کے۔ تیں کہ نہیں، میں آندا پیاں۔ اللہ دا نام ہے نا۔ کونی آکھا تیں؟ میں کہ فیصل اگر اتھاں پہنچو۔ ہاں، اس توں کتنی دیر بعد توں آئیں؟ تیکوں میں وائس کیتے، میں کہ عادل تک چاوݨا تے تیں کہ حالی صبر کر۔ جس ٹائم تیں عادل دا آکھیا، اوں ٹائم میں گھروں نکل آیا نہیں۔ ہک تاں یار توں منیندا نہیں مجھے۔ پروف ݙیساں، پروف۔ ݙیو، ݙیو۔ تے توں، اچھا، ادھا گھنٹہ پوݨا پہلے اٹھی پئو، بس پہلے آ ونڄو۔ میں تاں اڳلے دن انتظار ہی ٻیٹھا، کوئی کال آئی ہے تاں اوں ٹائم نکل پئے۔ چل ٹھیک ہے، آ وی تھیوݨ لڳ ڳئے، جلدی آ جی، میں اس ویلے کرنے بعد۔ پوری ݙیہاڑ دا کوئی حق نہیں، آخری 5، 10 منٹاں دی۔ اچھا، ہݨ تے 10، 7 روپے نہ تاں چا گھن۔ آندا یار، ہک منٹ، میں تاں پسیندا ہݨے۔ چھوڑ انہاں۔ تیکوں 6:41 تے میں میسج کیتا، میں کہ عادل تیکوں چاوݨ آندا ہے۔ تیں آکھیا کھڑ میں تیکوں ݙسینا ولا، تیں 7:03 تے میں وائس کیتی، یعنی کہ 20 منٹ بعد۔ تیں کہ ہݨ گݙی کرا چا۔ اچھا، آ ونڄے سنگت، اتھاں ݙیکھو سارے میڈیا والے آئے کھڑے ہن، سارے ہر پاسوں میڈیا والیاں گݙیاں کھڑیاں ہن، ݙیہدے پئے وے، کوئی ٻہوں وݙا احتجاج ہے پیا۔ سنگت، کھانا آ ڳیا الحمدللہ۔ کھانے دے وچ چکن پیس، خوشی دے وچ ساݙی میڈم منگوائے، نال کولڈ ڈرنکس، رائتہ، نان، مٹھائی، آئس کریم، بڑیاں چیزاں آیاں پئین۔ تہاکوں ساراں کوں ٻہوں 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 زیادہ مبارک ہووے۔ اساں جیڑھے سرپرائز پاروں مہینہ تھی ڳئے ذلیل تھیندے ودے سے، ناؤ او تلے آیا کھڑے۔ تے تہاکوں انشاءاللہ اساں گھر ونڄ کے ݙکھیسوں۔ فی الحال تساں چس چاؤ زبانی دی۔ نال مرشد ہے، زیبی ہے، عادل ہے، تساں کھاندے بتاؤ ساتھ بسم اللہ۔ کٹھے کھا گھندے نے، تساں کلے کلے کھاندے پئے۔ Welcome back سنگت، الحمدللہ اڄ ݙیہاڑ ہے پئی منگل دی۔ اٹھے ہیں، دھانتے دھوتے ہیں، آ ڳئے ہیں مرشد کولوں۔ آئے ہیں تاں مرشد جیڑھا سرپرائز ہے، او دھوندا کھڑا ہے۔ تے اس جگہ تے بالکل نال سرپرائز کھڑا ہے۔ کیا دے وے ݙکھاواں تہاکوں؟ ݙکھاواں نہ ݙکھاواں؟ ݙسو۔ ݙکھا ݙے ہݨ بس۔ نہیں یار۔ ٻیا کتھاں ونڄ ݙکھے؟ ایویں نہیں ݙکھاوݨا۔ ایویں نہیں ݙکھاوݨا، ٻیا کیویں ݙکھے؟ بس سارے پچھا کیویں جڑے میں پچھنا۔ کہا کے تے کیمرہ پھیروں، مت ذری کی جھلک ݙس ونڄے۔ حالے نہیں ݙکھاوݨا یار۔ ٻیا کتھاں ݙکھے؟ ہیندی او ایکوں موٹر وے آلی ٹریک تے کھڑا کے استاد، ٹھیک ہے، کپڑا اتے سٹ کے، یا کپڑا ہٹیسوں، یا ہک گھر ونڄ کے ݙکھیسوں فی الحال۔ پتہ تاں لڳ ڳیا پہلے کہ توں کپڑے ہٹاوݨ والی ڳالھ کر۔ کپڑا کہیں شے ہٹی؟ کپڑا کہیں شے۔ نہیں، نہیں بھئی، ایں آ کہ بھئی اتھاں کھڑا کے، موٹر وے تے کھڑا کے۔ او، موٹر وے تے کہیں ان باکسنگ کیتی، توں میکوں اے ݙس ساری، اڄ نہیں توڑی نہ کیتی ہوسی۔ تے ولا اساں کھانا شانا کھا کے جیڑھا ہوندا کم شم کراوݨا ہے، او کروینے اپݨے حساب دے مطابق، اپݨے شوق نال۔ ولا انشاءاللہ کل گھر واپسی ہوسی ساݙی، تے گھر ݙکھا ݙیسوں، کوئی مسئلہ نہیں۔ کھانا آ ڳئے سنگت، کھانے دے وچ مٹن ہے، بھنڈی ہے، نال برف ہے، آئس کیوبز، نال گرم بوتل، ٹھڈا پاݨی۔ تساں کھاندے وے تاں آؤ ساتھ بسم اللہ کٹھے کھا گھندے نے۔ اساں کلے کلے کھاندے پئے ہیں۔ اچھا جی سنگت، کھانا شانا کھاوݨ توں بعد، اپݨا سامان چھکݨ توں بعد، اساں آ ڳئے ہیں واپس روم تے۔ میں آکھیا ولاگ اینڈ کر ݙیوں، بس ہک واری جے گھر ویساں ولا پراپر طریقے نال ولاگ بݨسن، کیونکہ ہݨ توڑی روٹین بہت زیادہ ڈسٹرب رہ ڳئی، جس وجہ توں میں پراپر ٹائم نہ وی ݙے سڳدا تے ولاگ دے وچ مزہ ہی نہ ہوسی۔ سرپرائز بھی ریویل کرݨے والے، او سارا کجھ تہاکوں میں انشاءاللہ گھر ونڄ کے ݙکھیساں۔ کل یا پرسوں اساں گھر لڳے ویسوں۔ اڄ دا ولاگ کرنے تھے اینڈ۔ اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے، سوہݨا ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اپݨا بہت سارا خیال رکھیں، دعاؤں میں یاد رکھیں۔ ٹیک کیئر، بائے بائے، اللہ حافظ۔